والترجي يبدا في البدايات، كره خطيرة والتسديده تاتي وفرصه من كره القاضية، ممكن وقتها التسديده والحارس بشير تبقى مهمة خطيره. الفريق الانغولي خطيرة والتسديده والعارضه، كره طويلة جات، كره بوزيان كيما جات يجيب الياس بالراس، خطيرة والراسيه الى ركنيه وضربه مرمى، ضربه مرمى. هربت الكره على يوسف، جابها ممتازة الياس بوزيان. والمباراة رقم 100 في الماتشات ال groupe اللي سجل فيها الترجي في الابطال. كره ممتازة يا ساس، يمشي قبله، خطيرة والهدف الاول مش ممكن، مرتين هربت الكره يسار ويمين، كيف ضاعت يا ينساس؟ يتصدى الحارس الانغولي انسيساني، والحارس في مرتين يصبح نجما للشباك. يعود الى تونس، ترانزيت كان مؤقت لبيراميدز، ولكن وصل كرة يوسف البلالي، البلالي يحط الكرة، البلالي خطيرة وفرصة والهدف الأول، 1-0 أشرف الجبري، 1-0 يا أشرف يا أشرف يا أشرف يا أشرف يا أشرف، 1-0 للترجي الرياضي التونسي في 15 دقيقة. ترجع الريادة لأصحابها، ترجع الطليعة على السيادة. حاول يدخل بالعمق، مشات معاه الكرة، يضغط اللاعب الياس بوزيان والحارس. ترجي قاعد كور مليح، ولاد جدود باهين، والثاني حط الثاني يا اشرف وادخل الكرة في سباق انغولا للتعادل، مراوغه ممتازة واللفه والشوطه، ولكن contrôle، ادخل حط يا ساس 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 يا ساس، fenômeno، fenômeno do Brasil، que golaço يا يان يان يا يان يان يا يان، حط الكرة يا ساس، 2-0 كرة، والترجي يستعرض، الترجي يستعرض في ايام المهرجان الكروي، 2-0، هدف عالمي من ساس، 2-0. الترجي التونسي يقول هذه اللافاري بالراس، ترجع بعد كرة، خرجت كرة من روجي في ملا كرة، ملا كرة، حط الثالث، امشي يا جبري، الكرة تمشي. كانت مباراة الريمونتادا للسياد 3-0. على كل حال الثالث الثالث الثالث، ابو زيان حط الكرة يا انساس، مش ممكن يا انساس، مش ممكن، راهو من الاهداف هذه تضيع، هذه ما تضيعش، كل كرة بحسابها، اعطي الكرة حقها. فرصة الهدف الثالث، بوزيان وال assist، ضيع بينالتي جولي، فرصة للثالث، فرصة للثالث، امكانية للثالث، يلعب الكره خطيرة جدا. نحكي على الروح، نحكي على ال pressing، نحكي على السرعة، نحكي على التنقلات، هنا خطيرة وتسديده، تمشي كره يضرب الدفاع، فماش تسلل، فما تسلل، وحتى البلالي، حتى البلالي بلمسه فنية، ولكن خسارة offside، تسلل على الترجي. 36 دقيقة لا باش تكلف لهم غالية، والكره تمشي للترجي الرياضي والحارس اسبق الحارس، نعم يس كرة بيلو، فرصة كبيرة والحارس يتصدى وفرصة والدفاع على الخط النهائي، ما عطاهاش حقها كما يلزم يوسف، ما ضربهاش بالقوة المطلوبة، حاول يستعرض يوسف في score 2-0. كرة ممتازة وفي خطأ بهدف، يمشي انساس، كرة بالراس خطيرة، ما زالت الإمكانية، بونتوكي اوكبيلو اوكبيلو والكرة out. ترجي مركز زوز وضيع 30 على ما زالت الصعوبة للفريق الأنغولي، محاولة تحضير التسديدة، ترجع الكرة من الفريق الأنغولي خطيرة، سكر عليه قصي، خطيرة وبرافو الحارس والهدف الأول، الهدف الأول الفريق الأنغولي. كانت كرة صعبة من فريق سجرة، والاسبرانسا يسجل أول هدف افريقي في مرمى بشير بن سعيد، واول هدف يقبل الترجي ال saison هذا في تونس. في الياس بوزيان يعمل contrôle خطيرة والهدف الثالث، الهدف الثالث، ما هذا يا اشرف؟ من اين لك هذا يا الجبري؟ من اين اتيت بهذا يا اشرف؟ زوز اهداف ولد البارك، يعني هذه هي ولدها على ظهرها وهي تفركس عليه، 3-1 بالراس، ثالث اهداف الترجي في الفوز في ال groupe. الرابع الرابع الرابع، الهدف الرابع، هاتريك هاتريك، ايجا ايجا ما يسالش نخدمها، ما يجا بوس، ايجا تبوسه، 4-1 الجبري الجبري، 4-1. 4-1 للترجي. بداية تاريخية من أشرف الجابري، بداية تاريخية من أشرف. 4-1. ملا تمركز وملا، هذا مهاجم كلاسيكي. يوسف البلايلي يحط passe ولا أروع، كرة وإمكانية الخامس، ممتازة والركن. تمشي كرة للترجي التونسي، محاولة من البلايلي وركنية. يان ساس، يان ساس يلعب الكرة، تقا تقا، خطيرة وفرصة وركنية. كاش فما تسلل؟ فرصة للشيخ توغاي، فرصة كبيرة ضاعت على محمد أمين توغاي. يقبلوا، ترجع بالراس وكرة برا. يدخل لاري عزون، تقا يشوط، الدفاع، مسات الكرة عن طريق الترجي وروشيثك يا يوسف البلا.